لگا۔ اے بھین اوئے، مکھن بھین۔ غریبی غریبی ہونی، امبری امبری ہونی، اے سامنے پتہ لگا کہ دوستاں اور انہاں ہمشیرہ اور انہاں طرفا پہلی بیل پنجاں نی آئی اور آخری انشاءاللہ حضرت ہے کوشش۔ مکھن لالا، اے 100 روپیہ پنجاں نا دیا۔ او 100 روپیہ 50 بھی دیا، میں یہ 100 کھان ہو سہی، پنجاں پنجاں نے ہونے۔ پنجاں پنجاں نے۔ ہمشیرہ اور انہاں طرفا دوست کی بہت بہت شادی مبارک، جنہیں نہیں آئی دوستی۔ چلو جی، کل کل سٹارٹ ہو۔ مکھن، اوئے، اج دوستاں نے پہلی یا نہیں دیکھا۔ اور دوستاں نے اپنی یعنی معاشرے یعنی طرفا ویل۔ اور دولہا صاحب نے بھین ہوئے جڑے پلاندری والے، اس لیے تک انہیں اپنا اکاؤنٹ نہیں چیک کرا۔ اور یہ بھی راولے کوٹ والے نی طرفا، یعنی دوست نے ماسیرا نی ناں نی ویل، اور دوست صاحب نے ناں نی 50 روپیے والی۔ اور یہ بھی دوست صاحب نے نکے بھرا نی طرفا، دوست تمام آنے والے مہمان کی ویلکم دوستی۔ اور یہ بھی جڑا دوست صاحب ہے، انہوں نے نہیں بھرجائیاں نے، بھاویاں نی طرفا، بڑیاں بھرجائیاں نی طرفا پاکستانی 50 روپے والی ویل، اور پلاندری والے جڑے دو دولہا صاحب نے۔